درود میگویم برای اون افرادی که این لحظه با ما پیوستند و ما رو طریق تلویزیونی بهارستان تماشا نموده ایستادند. این برنامه اینتلکت است و امروز ما تهیهگران برنامه آمدیم به شهری وحدت و این زمان قرار داریم در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 152 و البته نیت داریم سبقت را میان خوانندگان فعال آن همین مؤسسه از روی فن‌های دقیق برای مونده باشیم. اگر ادامه برنامه چون هر وقت برای شما جالب است پس ما شما را با خود میگیریم. میرویم. سلام علیکم، نام شما؟ سفر محمد صادق. محمد صادق، شما در صف چندم میخونید؟ صف 11. یعنی امسال ختم کننده هستید همینطور؟ خب چون شما امسال ختم کننده هستید با کدام دانشگاه نیت دارید که حجت‌های خود را سپارید؟ با دانشگاه طبی. با دانشگاه طبی میخواهید سپارید؟ یعنی در آینده طبیب شدن میخواهید همینطور؟ پس برای طبیب شدن محمد صالح ما میدونیم که یعنی باید خوانندگان علم‌های دقیق را خوب دانند همینطور؟ شما تیاری داشته؟ بله. خب سوال‌های برنامه ما از 10 سوال یعنی عبارتند و آنها از فن‌های دقیق آماده شدند و اگر شما مونده باشید ما سوال‌ها رو باشید پیش می‌بریم. سوال اول، فرمولای زیچی چگونه است؟ فرمول زیچی رو برابر ام تقسیم و. خوب، در اینجا P, M, V چی است؟ رو در اینجا زیچی و حجم ام باشد مثلا. خوب، میگذاریم به سوال دیگر. شتاب چیست؟ شتاب تغییریابی سرعت در یک واحد وقت. فرمولش ا برابر و تر و تقسیم ت. خوب، سوال دیگر. سرعت میانه چیست؟ به این سوال جواب میدم. خوب، سوال دیگر. سیستم اساسی بدن انسان کدام هایند؟ سیستم عصب، سیستم اخراج، سیستم گردش خون و سیستم نفس کشی. میگذاریم به سوال دیگر. خلوروپلاست چی وظیفه دارد؟ جای گذاشتن فتوسنتز. خوب، میگذاریم به سوال دیگر. ایمونیته چیست؟ قابلیت مفید ارگانیسم از درگون بیماری‌ها و میکروارگانیسم‌ها. سفیده‌ها در ارگانیسم چه اهمیت دارند؟ سفیده‌ها برای ساخت، برقرار شدن و فعالیت حجره‌ها ضروری است. خوب، میگذاریم به سوال دیگر. ایزوتوپ‌ها چیستند؟ المنتی که رقم ترکیبشون یخل است و مسائل گوناگون دارند. خوب، ماسه مولکولاوی گفته چی رو مینامند؟ برای این سوال جواب ندهید. خوب، سوال دیگر. محلول چیست؟ سیستم یک جنسیه که آمیخته خلاص که از حل ماده حل شونده و ماده حل کننده عبارت است. خوب، تشکر جناب محمد صالح. از 1 تا 10 به جواب‌های خود چند قول بگذار میکنید؟ یعنی به 8 قول. خب پس برای اونایی که باوریتون مستحکم‌تر باشد تا انجام برنامه ما منتظر میشوید و خواهید فهمید که تا کدام اندازه جواب‌هایتان درست بودند. برای شما باشد برای می‌خواهیم. سلام علیکم، نام شما؟ و علیکم السلام. سمیه، شما در صف چندم میخونید؟ 11. صف 11. خب شما برنامه اجرا رو تماشا کردید؟ بله تماشا کردم. میدونید که ما در این برنامه سوال‌ها از فن‌های دقیق میدیم و اگر شما مونده باشید ما سوال‌ها رو به شما پیشنهاد می‌کنیم. سوال اول، فرمولای زیچی چگونه است؟ فرمولای اون P برابر دیمه تقسیم و مساج برابر بر حجم. در اینجا P چی است؟ فرمولای اون P برابر دیمه تقسیم و. خوب، میگذاریم به سوال دیگر. شتاب چیست؟ تغییریابی سرعت در یک واحد وقت شتاب می باشد. خوب، سوال دیگر. سرعت میانه چیست؟ با این سوال جواب نداره. میگذاریم به سوال دیگر. سیستم های اساسی بدن انسان کدام هایند؟ سیستم های عصب، سیستم های گردش خون، سیستم های هاضمه، سیستم های نفس کشی. میگذاریم به سوال پنجم. خلوروپلاست چی وظیفه دارد؟ خلوروپلاست جای گذاشتن فتوسنتز می باشد. خوب، میگذاریم به سوال ششم. ایمونیته چیست؟ بر ضد بیماری ها و میکروارگانیسم ها می باشد. سوال دیگر. سفیده ها در ارگانیسم چی اهمیت دارند؟ سفیده ها برای ساخت، برقرار شوی و فعالیت حجره ها ضرورند. میگذاریم به سوال هشتم. ایزوتوپ چیست؟ به این سوال جواب ندارم. خوب، میگذاریم به سوال دیگر. ماسه مولکولاوی گفته چی رو مینامند؟ جنبستی ماسه های اتمی همه اتم ها در مولکولا می باشد. خوب، میگذاریم به سوال اخیران. محلول چیست؟ محلول آمیخته یک خلا است که از حل کننده و ماده حل شده عبارت است. خوب، تشکر زیاد. سمیه محمد جوابهای شما را قبول نموده. تا انجام برنامه ما همراه با رقیبانتون انتظار میشوید و خواهید فهمید که تا کدام اندازه جوابهای شما درست بودند. برای شما باشد برار میخواهیم. خب دوستان عزیزم، سوال جواب ما باز با یک اشتراکچی دیگر به اتمام رسید. ما میرویم چون در پیش ما را سوالها و اشتراکچی‌های دیگر منتظرند. سلام علیکم، نام شما؟ نایمان علی جان. علی جان، شما درس چندم میخونید؟ صنف 11. سوال اول، فرمولای زیچی چگونه است؟ P برابر ام تقسیم و. خوب، میگذاریم به سوال دیگر. شتاب چیست؟
тағйирёбии суръатро дар як воҳиди вақт шитоб меноманд. саволи дигар суръати миёна чист? Суръати миёна ба ин савол ҷавоб медиҳам. хуб саволи дигар системаҳои асосии бадани инсон кадомҳоянд? Системаи асаб, системаи нафаскашӣ, системаи гардиши хун ва системаи ҳозима. хуб мегузарем ба саволи дигар хлоропласт чӣ вазифа дорад? Хлоропласт ҷойи гузариши фотосинтез мебошад. хуб мегузарем ба саволи дигар иммунитет чист? барои муҳофизати бадан ва аз бемориҳо ва микроорганизмҳо мебошад. хуб мегузарем ба саволи дигар сафедаҳо дар организм чӣ аҳамият доранд? Сафедаҳо дар организм барои ҳуҷайраҳо зарур аст. хуб мегузарем ба саволи дигар изотопҳо чист? рақами атоми якхела доранд ва массаи гуногун доранд. мегузарем ба саволи дигар массаи молекулавӣ гуфта чиро мегӯянд? Массаи молекулавӣ ба ин савол ҷавоб надорад. саволи охирон маҳлул чист? маҳлул омехтаи якхелаест ки аз ҳалкунанда ва моддаи ҳалшуда иборат аст. хуб ташаккури зиёд алиҷон мо 10 ҷавоби шуморо қабул намудем. то анҷоми барномаи мо ҳамроҳ бо рақибонатон интизор шавед ва хоҳед фаҳмид ки то кадом андоза ҷавобҳоятон дуруст буданд. барои шумо бошад барои мехоҳем. салом алейкум номи шумо? салом, номи ман Мадина мебошад. мадина шумо дар синфи чандум мехонед? Ман дар синфи 11 мехонам. хуб шумо бори ҳам барномаи телевизор тамошо кардед? Бале, тамошо яъне кардам. медонед ки мо дар ин барнома барои шумо саволҳо аз фанни анамин математика, физика, химия яъне дар умум аз фанҳои дақиқ пешниҳод мекунем ва шумо бояд ба ин саволҳо фикр карда ҷавобҳои дурустро пешниҳод намоед. саволи аввал формулаи зичӣ чӣ гуна аст? П баробари м тақсими в мебошад. хуб дар ин ҷо гуфта метавонед ки п чи аст, м в чи аст? П суръат, м масса, в ҳаҷм. хуб мегузарем ба саволи дигар шитоб чист? шитоб тағйирёбии суръат дар воҳиди вақт мебошад. хуб саволи дигар суръати миёна чист? бузургиест ки масофаи умумӣ тай кардаи ҷисмро ба вақти умумӣ сарф шуда нисбат медиҳад. он нишон медиҳад ки ҷисм дар давоми тамоми ҳаракат ба ҳисоби миёна бо чӣ суръат ҳаракат кардааст. мегузарем ба саволи чорум системаҳои асосии бадани инсон кадомҳоянд? системаи асаб, системаи нафаскашӣ, системаи хун ва системаи ҳозима. яъне ин системаҳои асосии бадани инсон ҳамида? бале. хуб мегузарем ба саволи дигар хлоропласт чӣ вазифа дорад? хлоропласт барои гузарондани фотосинтез мебошад, истифода мебошад. фотосинтезро дар куҷо мебинем? дар растаниҳо ёки аз куҷо мефаҳмем ки дар растаниҳо фотосинтез мавҷуд аст? ба тавассути рангҳо. мегузарем ба саволи дигар иммунитет чист? иммунитет ин барои муҳофизати организми инсон аз бактерияҳо ва бемориҳо мебошад. барои муҳофизати организм. хуб сафедаҳо дар организм чӣ аҳамият дорад? барои сохт, барқароршавӣ ва фаъолияти ҳуҷайраҳо аҳамияти бузург доранд. изотопҳо чистанд? изотопҳо атомҳои як элементанд ки рақами атом якхела ва массаи гуногун доранд. массаи молекулавӣ гуфта чиро меноманд? ҷанбасти массаи атомии ҳамаи атомҳо дар молекула массаи молекулавӣ ном дорад. саволи охирон маҳлул чист? маҳлул омехтаи якхела аст ки аз ҳалкунанда ва моддаи ҳалшуда иборат аст. хуб ташаккури зиёд мо ҳама ҷавобҳои шумо Мадина қабул намудем. то анҷоми барномаи мо ҳамроҳ бо дигар рақибонатон мунтазир шавед ва хоҳед фаҳмид ки то кадом андоза ҷавобҳоятон дуруст буданд. барои шумо бошад баро мехоҳем. салом алейкум номи шумо? алейкум салом, номи ман Гулноза. гулноза шумо дар синфи чандум мехонед? синфи даҳум мехонам. синфи даҳум. гулноза барои мо мегуфтед ки бештар дар муассиса кадом фанҳоро хуб мехонед? физика, химия, биология. дар оянда шумо кадом касбро интихоб мекунед ки айни замон ин фанҳоро ба хубӣ меомӯзед ва аз худ мекунед? мехоҳам омӯзгори химия-биолог шавам дар оянда. омӯзгори фанни химия ва биология шавам. хуб агар шумо мода бошед мо саволҳоро ба шумо пешниҳод намоем. марамат. формулаи зичӣ чӣ гуна аст? масса тақсим бар ҳаҷм мебошад. хуб шитоб чист? тағйирёбии суръати ҷисмро дар воҳиди вақт шитоб меноманд. хуб суръати миёна чист? суръати миёна роҳе ки дар он роҳи тай кардаи ҷисмро дар воҳиди вақт суръат меноманд. суръати миёна чист? бузургиест ки масофаи умумии тай кардаи ҷисмро ба вақти умумӣ сарф шуда нисбат медиҳад. саволи дигар системаҳои асосии бадани инсон кадомҳоянд? система нафаскашӣ, системаи гардиши хун, системаи ҳозима ва инчунин системаи асаб мебошад. хуб хлоропласт чӣ вазифа дорад? хлоропласт барои
جای گذراندن فتوسینتز میباشد. خب فتوسینتز رو در کجا میبینیم؟ فتوسینتز بسیارتر در گیاها دیدن ممکن است. خب ایمونیته چیست؟ ایمنیته برای محافظت کردن ارگانیسم انسان ها از میکروارگانیسم ها و بیماری های گوناگون میباشد. خب سفیده ها در ارگانیسم چه اهمیت دارند؟ برای ساخت، برقرارشوی و فعالیت حجره ها خدمت میرسانند. ایزوتوپ ها چیستند؟ ایزوتوپ ها اتم یک المنتند که رقم اتم یک خلا و ماسه گوناگون دارند. خب ماسه مولکولاوی گفته چی رو مینامند؟ به این سوال جواب ندارم. خب سوال اخیران محلول چیست؟ محلول ماده یک خلا است که از حل کننده و ماده حل شده عبارت است. خب تشکر ایجاد گلنوزه. ما 10 سوال به شما پیشنهاد نموده دیگه جواب گرفتیم. از 1 تا 10 به جواب‌های خود چند خال به حضور میکنید. خب برای آنه که بفهمید تو کدام اندازه جواب‌هایتان درستن همراه با رقیبانتان تا انجام برنامه ما منتظر شوید. برای شما گوشه درام می‌خواهیم. دوستان عزتمند سبقت میان خوانندگان به اتمام رسید و نتیجه باشد برای ما چنین نشان داد. اشتراکچی نخستین ما محمد صالح سفرف بودند. او توانست به 8 سوال جواب درست را پیشنهاد نماید. سمیه غفور و اشتراکچی دومی برنامه بود. سمیه 9 جواب درست را پیدا نمود. علی جان تورزاده 8 جواب درست را پیدا کرد. مدینه اشور و اشتراکچی نوبتی ما بود. او توانست جواب درست همه سوال‌ها را پیدا کند. گلنوزه لطیفова 9 جواب درست را پیشنهاد نمود. خب دوستان عزتمند در همینجا برنامه اینتلکت به پایان میرسد و باید ذکر کنیم که قرار داشتیم در مؤسسه تشریحات میانه عمومی رقم 152 شهری وحدت ما میرویم پای دریافت سوال‌های جالب و البته خوانندگانی بالای خط با شبکه تلویزیونی بهارستان بودن را فراموش نسازید. خیر.